अल्हम्दुलिल्लाह इस मदरसे दी जिहड़ी रौनक देदे पे हो तिलावत दे रंग दे विच हुफाज कुरान दी सूरत दे विच ये सारी रौनक जनाब इज्जत माब कारी गुलाम मुर्तजा साहब आप दी बदौलत ही है। इंशाअल्लाह तवज्जो दे नाल सुन सो कारी साहब उन्हें तिलावत फरमेसन दिल मुनव्वर थी सी। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. سبحان الله سبحان الله. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. سبحان الله. كراما كاتبين يعلمون ما تفعلون. يا سبحان الله سبحان الله. الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. سبحان الله ما شاء الله. क्या बात है माशाल्लाह मरहबा. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما
سبحان الله كراما كاتبين يعلمون ما تفعلون كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين سبحان الله سبحان الله क्या बात يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله سبحان الله ما شاء الله يوم لا تملك نفس لنفس شيئا